کہ سڄݨ جو وکے تے سبھے وک ڳئے۔ واہ۔ او سڄے ہی وک ڳئے تے کھٻے ہی وک ڳئے۔ بڑے چڑھ کے سائیکل تے پیار لبھݨا ہے، او اتھے یار مربعے۔ آہا! ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ رے واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے یار۔ واہ۔ آباد رہو۔ واہ۔ وسدے رہو۔ واہ رے واہ۔ نوجوان۔ یا، میں آدر جی۔ سڄݨ جو وکے تے سبھے وک ڳئے۔ بڑے سڄے ہی وک ڳئے تے کھٻے ہی وک ڳئے۔ او چڑھ کے سائیکل تے پیار لبھݨا ہے، او اتھے یار مربعے۔ آہا، ہائے ہائے۔ اے انہاں پاکستان نوں سنبھالݨا ہے نوجوان ہستیاں۔ اے سپ جو لڑدا ہے تاں اکھ تے لڑدا ہے۔ بھائی قمر، سپ جو لڑدا ہے تاں اکھ تے لڑدا ہے، نہ چک کے لڑدا ہے، نہ تک تے لڑدا ہے۔ جے لڑدا ہے تاں پیر ویندا ہے، جے ٻیلی لڑدا ہے تاں نک تے لڑدا ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ رے واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ وسدے رہو۔ مشاعرہ ہو ڳیا، چس آ ڳئی۔ کیا؟ واہ۔ اے سپ جے لڑدا ہے تاں اکھ تے لڑدا ہے۔ نہ چک کے یار، نہ تک تے لڑدا ہے۔ جے ݙنگ مریندا ہے تاں پیر ویندا ہے، جے ٻیلی لڑدا ہے تاں نک تے لڑدا ہے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ میں شروع توں تیں کوئی آکھیا ہا، دریاواں دے رخ موڑ ݙیساں۔ واہ، واہ، واہ۔ میں کدݨ حضور نوں آکھیا ہا، آسمان توں تارے توڑ ݙیساں۔ ہاں۔ میں تاں ایکوں جارے آکھیا ہا، اتھے لوڑ چلا، او جتھے لوڑ ݙیواں۔ تیرے مگر جہان ونڄا ٻیٹھا ہوں، توں آہنا تینوں ہی چھوڑ۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ مہربانی جی۔ واہ، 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 واہ رے واہ۔ واہ، واہ۔ کیا بات۔ مہربانی۔ واہ۔ مہربانی بھائی قمر صاحب۔ ہاں۔ واہ۔ جی، جی۔ میں نوکری ݙینا۔ واہ۔ اچھا، میں ݙوہڑا آہدا پیاں۔ تے اوہدا نا پہلے فقرے توں بعد تہانوں پتہ لڳ جاسی۔ تے جیڑھا نا استاد جی، جیڑھا نا سوائی فقرہ اڳوں، او حق بݨدا عوام رلے آکھے۔ واہ۔ کہ کئیں محض غریب دے کھاڑیاں تے، کئیں محض غریب دے کھاڑیاں تے کوئی پھردا سڄݨ کھلوندا ہے، انج بھلا ہوندا ہے۔ واہ۔ انج۔ لفظ ہے بھئی انج بھلا ہوندا ہے۔ ݙینہہ ݙوئے پاسوں عارف ابھروے، ساݙی او تصویر نوں لوندا ہے۔ انج بھلا ہوندا ہے۔ ہاں۔ اے سارے ایر تے کن ہن قاصد دے، جو ہنجواں ہار پروندا ہے، انج بھلا ہوندا ہے۔ او کولوں لنگھدے اساں درویدا ہی نہیں، اتے ڈاکراں مار کے روندا ہے۔ انج بھلا ہوندا ہے۔ آیا، آیا، آیا۔ واہ، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ مہربانی جی۔ اچھا، نکا جیہا قطعہ سݨا چاہوں، ہوائی جیہا۔ اچھا جی۔ میں ݙوہڑا مکرر پیا کریں۔ صحیح۔ کہ کئیں محض غریب دے کھاڑیاں تے کوئی پھردا سڄݨ کھلوندا ہے، انج بھلا ہوندا ہے۔ ہاں۔ ݙینہہ ݙوئے پاسوں عارف ابھروے، ساݙی او تصویر نوں لوندا ہے، انج بھلا ہوندا ہے۔ سارے ایر تے کن ہن قاصد دے، او ہنجواں ہار پروندا ہے، انج بھلا ہوندا ہے۔ جو کولوں لنگھدے اساں درویدا ہی نہیں، اتے ڈاکراں مار کے روندا ہے۔ انج بھلا ہوندا ہے۔ واہ۔ مہربانی۔ رب دا رحم ہے، تھوڑ نہیں ݙٹھا۔ رب دا رحم ہے، تھوڑ نہیں ݙٹھا۔ پر پر موڈھے تاں سڄݨاں دے جوڑ نہیں ݙٹھا۔ اے میری عارف نظر دا جرم ہے، او جس نوں ݙٹھا موڑ نہیں ݙٹھا۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ مہربانی۔ مہربانی۔ ہاں۔ بور بھلا روح تے نہیں کمائے۔ حیاتی اچ کوئی ایویں اندھیرا نہیں رہندا۔ خوشامد کریوے وسیرا نہیں رہندا۔ میں جینوں وی آکھاں چا کتنا حسین ہے، اسے دے توں عارف او میرا نہیں۔ واہ۔ بہت۔ مہربانی جی۔ ہک نا بھائی قمر بندہ ٹر پیا، ملݨا تاں سڄݨ نوں آسوں۔ کتری ہتھیں اچ ٻیلی رہندا سو۔ ہݨ اتھے ڄاوݨ دا بڑا اوکھ ہووے۔ او ٹر پیا نا تاں کہ ویس شیس وٹا لیوس، کپڑے پاڑ کے تے کوئی حلیہ تبدیل تے کچھ اچ کشکول پنݨ والا تے اپڑ ڳیا۔ کئی دروازے پنے، کئی نہ پنے، ول جو کوئی نہ آندا۔ سڄݨ دی وستی اچ اپڑدا ہے۔ اپڑیا نا تاں اتوں پچھدا ہے کہ توں یار، ایہو جیہا بندہ ہے تے کݙاہیں ݙٹھا ہی نہیں۔ اوندے گھر دا کوئی اتا پتا؟ انہاں آکھیا، کملیا، نال والا تاں اوندا گھر ہے۔ توجہ کریندے پئے نا نوجوان نسل؟ اے نال والا تاں اوندا گھر ہے تے وچھڑیا ودا ہے۔ پنݨ دے ݙاݙا کوئی نہ سݨدا تے ترکھو کے جو دروازہ کھڑکایوس تاں منہ توں زیادہ کھڑکا ٻیٹھا۔ اندر آواز آئی ہے کہ پنیا شرم کر، دروازہ بھنوں ہے۔ اس بندے نال کے گزری ہوسی جیڑھا ترائے تھیں ٹپ کے آیا ودا ہے۔ اودا ٹھڈا ساہ نکلیا ہے۔ تے آہدا ہے کہ خیرات نہ ݙے پر جھڑک تاں نہیں۔ واہ۔ او میں تیاں دی سڄݨ سنڄاپاں۔ کرے یاد تاں تیری انگلیاں چوں ہک رسک ڈٹھی ہوئی چھاپاں۔ کجھ ݙے نہ ݙے پر مکر تاں نہیں۔ میں جو اڄ عارف چپ چاپ ہاں، او کاݨا کر دروازہ ویکھ تاں سہی، میں آپ، میں آپ، میں آپ ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ سئیں واہ۔ مہربانی، آباد رہو۔ چلو جی۔ چلو جی، بھائی قمر صاحب دا حکم کہ چنڳے رعیت تے عارف ہتھ چا ݙتے نہیں، او تیرے نال جو سانجھی کتھ آ۔ بڑے ݙو قدم جناب توں ہو نہیں آئے، او آئے ڳلی توں تاک دا پدھ آ۔ میری ہائے ہائے تے مخلوق پئی آئی ہے۔ بڑے تیرا سفر کینا توں ودھ آ۔ تیری کتھ دے نال کرلاٹ رہیا ہے، نہیں ہوں سݨیا کتھ دی کتھ آ۔ واہ۔ بھائی قمر صاحب، اڳلے دن ٻیٹھا ہوں، انہیں ادھیاں اکھیں نوٹیاں ہوئیاں ہن۔ کلھا ٻیٹھا کے جتھے آپاں گپ شپ لائی ہے۔ دروازہ کھڑکیا ہے۔ جے دروازہ کھولیا نا، بھائی خاموش صاحب، ڳالھ سݨݨ آلی ہے۔ دروازہ کھولیا نا، تاں اس عمر دے وچ شراب وی ہے تے حسن وی ہے۔ ݙوہیں اندر آئے۔ ݙریاں کہ نہیں، اے میری عمر نہیں، اے کیویں آ ڳیا؟ پچھݨا کیتا، شراب تھوڑی اتاول کریندی ہے۔ اس آکھیا، ڳالھ اے ہے کہ اس تے میرا جھیڑا ہے۔ میں اے آکھیا ہے کہ اگر میں کسے کول ہوواں تاں او دنیا دا بادشاہ ہوندا ہے۔ شباب آکھیا، میں جہان مرا گھتیا، وت وی بادشاہ حسن جیندے کول آئی ہو رہیا ہے۔ ایہا ستھ تاں بھن چا۔ ہݨ ایݙا ستھی تاں میں کوئی نہ۔ میں پہلا فقرہ لکھیا، اگر میں غلط تہاݙی ستھ بھناں نا، تے دوبارہ اجمل خاموش کول لڳے جے آئے، میں ستھ اڳاں ٹور لیا ہے۔ واہ۔ جی واہ۔ اساں مئے وی ݙٹھی ہے تے اساں حسن وی ویکھے۔ ہائے۔ سارے روپ نکھردے ݙٹھے۔ ݙٹھا حسن تاں کملیاں آر ہو ڳئے، میں خار ابھردے ݙٹھے۔ ݙٹھے عارف شباب تے کجھ نہ بچیا، نشے یار اتردے ݙٹھن۔ بندے پی کے عارف ڈھہہ ویندن، پر اکھیں ویکھ کے مردے ݙٹھن۔ ہائے ہائے۔ مہربانی جی۔ اینی ہویا، ہک غریبڑا جیہا نا، تہانوں پتہ نا، غریباں دیاں بڑیاں بھیڑیاں عادتاں ہوندیاں۔ اے کسے وݙی جئی تھاں تے ہتھ جو گھتیوس نا، اتھوں تاں ہتھ تلکݨا ہی ہائی نا۔ اچیرڑا ڳیا کھلوتا، جݙاں ڈھٹھا نا مݨکے دے ٻاہر، اوندی حالت کجھ انج ہو ڳئی جیویں کدی تہاݙی میری ہو ویندی ہے۔ او ٻیٹھا ہے، بڑے بھیڑے جئے حال ہے سو۔ ہک پراݨا جیہا ٻیلی آیا ہے، بچپن دا۔ او ویدا، یار توں غریب تاں ہیں، پر اتنا کوئی نہ ہے۔ اے تیری حالت کیویں ہوئی ہے؟ تینوں خیر تاں ہے؟ جیلے خیر دے لفظ سݨن نا، تاں آہدا کہ جتھے ڈھیر وسا تے ماݨ کریندا ای، بڑیا اسے سڄݨ کمایا ویر اے، اونج تاں خیر اے۔ ہاں، بہت خوب۔ یک لخت پیغام رسائیاں دے ڳئے، چھوڑ زمین نوں پیر اے، اونج تاں خیر اے۔ تے مینوں سݙ کے عارف جھنک تاں لے آ، ہیسوں ہور وسایا قہر اے، اونج تاں خیر اے۔ او میرے سامݨے غیر دا ہتھ نپ ٹریا، اکھیں ویہدیاں نڳلی زہر اے، اونج تاں خیر اے۔ خیر اے۔ مہربانی۔ بھجن ݙسیا جے لتانگو۔ پڑھو، پڑھو۔ جی ہاں۔ گیئر لڳو یا نہ کوئی، ہݨ میں کوئی نہیں کھلونا۔ مینوں شروع توں وہم ہائی۔ کجھ بندیاں دی عادتاں انج ہوندیاں، جیڑھی میں ݙسیندا پیاں۔ مینوں شروع توں وہم ہائی غیر دے حق وچ، ہو سڳدا یار اتارے جاؤ۔ جو کدی وزن برابر ہویا ہی نہیں، بھاویں ادھ وچکار کھلارے جاؤ۔ ہویا پک عارف تہاݙی نیتاں دا۔ او کیتی جبھ تائیں وارے نیارے جاؤ۔ کم ݙوہاں گھراں دے تساں آوݨا نہیں، ادھے صدقے جاؤ، ادھے وارے جاؤ۔ واہ۔ مہربانی۔ جا۔ توصیف جمال دا ہک شعر تہانوں سݨاواں جی۔ ربی وڄݨ تے نما نما ہس پوݨا، ہو روحاں نوں چوݨ سکھمدے۔ ہک حسن دا ڈھڳ ݙوا دل موہ لینے، ہوئے ول سرکار نوں امدے۔ او تہاݙے ورگا ہور جہان پیا ای، ݙو فرق نہ عارف کھمدے۔ ہک سامݨے دنداں نوں چھیر نہ آندا، ݙوا ہسدیاں چوکھ نہ پمدے۔ مہربانی جی۔ کیتی نوکری منگݨ برات ڳیوں، میرا جو بݨدا ای سرمایہ۔ جھولی اݙ کے آکھیا ݙے چھوڑو، اتھوں ودھ نہ ای لفظ دہرایا۔ اڳوں جھنک کے عارف غریباں نوں پیا لڳدیاں اے فرمایا۔ او جیڑھا اکھی چوں اکھی نہ کڈھدا، تیرا بچدا ہے اڄݨ بقایا۔ مہربانی، وسدے رہو جی۔ بھائی جان کوئی حکم ݙین تے پیا ہے، پراݨی ڳالھ ہے۔ اے کہ میں سوچݨ ݙے۔ جی ہاں، ذرا پیر اچکا تے شکل وکھاؤ، ہمراز کسے دا راز تے نہ ہوں۔ ودا پیر گھلینا ہے، خیر تاں ہے، توں نال کسے ناراض تے نہ ہوں۔ یا اکھ مجبور دی بھل ڳئی ہے، کوئی عارف زمانہ ساز تے نہ ہوں، لا بکل میں سنڄاݨ کرا، او پار والا ٹھڳ باز تے نہ ہوں۔ واہ۔ مہربانی جی، آباد رہو۔ واہ۔ مہربانی۔ واہ۔ میں تابعدار جناب دا کہ میں قاصد گھلیا، وݙے چر ہو ڳئے کائی لائے کے خیر آ ویندا ہے۔ اس ڈھل چا لائی، میں بھڄݨ دی کیتی، وت سوچیا ٹھہر آ ویندا ہے۔ جݙاں اپݨے عارف آہدا ہے اجڑ ڳیا ہے، جیویں رب دا قہر آ ویندا ہے۔ او تیرا ناں سݨ کے او تاں انج چویا ہے، جیویں نانگ تے پیر آ ویندا ہے۔ مہربانی جی۔ کر ناز نہ ڈھیر کریب دے سوٹ آ، نہ لشکاں مار وکھاؤ پئے، نہ لشکاں مار وکھاؤ پئے۔ سوہݨے جسم تے سوہݨے لڳدے ہو، بھاویں عرش تے فرش ہلاؤ پئے۔ تے تساں مسے مسے عارف ترائے دھو لنگھݨا ہے۔ جیݙے الر کے بخت ہنڈاؤ پئے۔ تہاݙے نال دے ہنڈے ویکھ تاں سہی ہن، لیراں ہو کے آؤ پئے۔ مہربانی۔